بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وهو بين تثنيتي المخاطب والمخاطبة لأنك تقول ضربت ضربتما وضربت ضربتما، ولا ينافي هذا قوله في صدر الفصل يجيء على 14 وجها. مرحبا. وسوى وسوى بين تثنيتي المخاطب والمخاطبة من النسي የሙኻጠበት ሙሰና ላይ እኩል ሆኗል። ለብቻው አልተቀመጠለትም ቃል ማለት ነው። ለሙኻጠብ ብቻ ተደረገ ሙሰናው ላይ لأنك تقول ضربت ضربتما ضربتي ضربتما። አሁን ضربتما ያለው ለማን ነው? ለሙዘከሩ። በምን ደሊልነት ضربتን ስለተከተለ። ضربتما ያለው ሁለተኛው ለሙአነስ በምን ደሊልነት ضربتን ስለተከተለ። ሁለቱም እኩል ተደረገ። ሸኽየው መልሰዋል። وبين الإخبارات لقلة الاستعمال في التسمية. كم فرد كويس مفرد لا يمفرق الله تيناتنا سورة نقول بيهون تلفظا يتلاين. ولا ينافي هذا قوله في صدر الفصل يجيء على 14 وجها لأن 4 مبني جزئين يكونوا يجيء على 4 أيوة على 14 وجها. كسر زي درس يالله مبني جزئين. مرحبا. لأن ضربتما باعتبار كونه تثنية ضربت بكسر التاء صيغة، وباعتبار كونه تثنية ضربت بكسر التاء صيغة أخرى تقديرا. أيوه صيغة أخرى هنا تقديرا. إنجي لفظا ما يونه عندنا لفظا وصورة عندنا لفظا وصورة. وأما نحن فهو تثنية أنا أو جمعه مذكرا أو مؤنثا فلا فرق في التقدير. نحن لما نقول جمع الناس النونجي لأنها للمعزم النفس أو معه غيره كل منهم. نحن للمعزم النفس دميرنا أو معه غيره. إنه معزم النفس كهنا لا عندي ميمة الله نحن ترجع له لا أنت تناقر له بتعزم ملك لا جمع هنا ولا أنت ترجع له. إنا نحن الله يدلي إنا نحن نزلنا الذكر إنا أنزلناه. فلذلك يقال ضربت ضربتما ضربتم ضربتي ضربتما ضربتن بذكر ضربتما مرتين وهما هم هي هما هن أنت أنتما أنتم أنت أنتما أنتن بذكر تثنيتين بخلاف أنا نحن إذ لا يقال أنا نحن يذكر نحن مرتين. أنا نحن ما يبان ሌላኛው በይነ ሙብተዲእ ወልኸበር ሙጣበቃ ዋጅብ እንደመሆኑ ናህኑ ብሎ ከጀመርኩ መቀጠል በጀምዕ አድርገው ነው ናህኑ ቃኢሙና ነው እንጂ ናህኑ ቃኢሙና ተመነልሱ እንደሚል ናህኑ ቃኢሙን አንድ ሱሐባ እኮ እንደሚለው ሰውዬ ማለት ነው። አንድ ሱሐባ ይሄ እኮ ተናግሮ ያለው ቃል ነው። አንድ ሱሐባ ይሄን አለ ትክክል ይሄ ይባላ በጀምዕ ከጀመርኩ በዛ መጨረስ ነው። አንድ ሱሐቢ ወይ ደግሞ ብዙ ሱሐባ ማሰለብ አይደል እንዴ? نحن ካልኩ ቃኢሙና አና ካልኩ ቃኢሙን ሙጣበቃ ማለት አለበት ቃሉ ማለት ነው። وسوى بين إخبارات أي كما سوى بين تثنيتي المخاطب والمخاطبة أيضا أي نفس المتكلم وحده مذكرا كان أو مؤنثا حيث يقال فيهما ضربت ومعه غيره مذكرا أو مؤنثا وتثنية وجمعه إذ يقال في كلها ضربنا. كله لا يكون عندنا. أنتم هي إخبارات مالته استلهتون أنتم. إخبارات مالته. إخبارات كوسلا ستناقروا مالتنا. دراسة ستناقروا مالنا. إخبار ما تحدث عن نفسنا. هنا رجيو هم بيجي يأكل تاوزايله. أيوة. هو تقام التو. ضربته. سأله هيله وما هو غيره دمه مذكرا مؤنثا. ذهنت الجماعة يجي قال في كلها ضربنا. إيه إخبار من يباله. لقلة الاستعمال التثنية. بالنسبة للمفردية. أيوة كمفرد أقوية مالنا. مسنى لي استعماله قلنا. كجمع أقوية دمه ما نيجي إلا له. كجمعنا كمسنى أقوية. جمع لك إلا له. كجمع أقوية تثنية لك كسر الله مالنا.
ከጀምዕ አኳያ ተስኒያ ከስራ አለ እንዲሁ ከሙሰና አኳያ ሙፍረድ ላይ ከስራ አለ ይሄንን በማየት ነው ደግሞ استعمال ቀላል የሆነ ነገር ሲጋ አያስፈልግም ይሄ ነው አሁን መነሻው وحكمها احتياجها في إلى ضم أحد مثلين إلى الآخر بخلاف المفرد ይሄ ነው ደግሞ የለኛው وبالنسبة إلى الجمع أيضا لعدم اتساع فيها توسع إذ لا تستعمل حقيقة إلا في اثنين فقط بخلاف الجمع فإن صيغة التي تستعمل في الثلاثة وفي الأربعة وفي الخمسة وفي الستة وفي السبعة إلى العشرة نوكو جمع يتسنيው على حد المثنى የሆነው جمع السالم ማለት ነው جمع السالم የሚመደበው جمع القلة ላይ ነው جمع القلة የሚጀምረው ከ3 የሚያበቃው እስከ 10 ነው جمع القلة مثلا جاء المسلمون ብትሉ የምንረዳው ከ3 እስከ 10 ያለው ሙስሊሞች ነው 20 30ዎችን ብታስቡ አንድ ቦታ ላይ ውሎ ነው እንጂ ቃል ሰጥቶ አይደለም والعكس جاء في فسر عقيدتنا ثم فعل ثم تفعل جمع القلة لنا جمع الكسران ينسانا والعكس جاء إذا والعكس جاء عند متميز يجمع القلة وثقة يجمع كسران ميز سلال እንጂ جاء المسلمون كالك كسر من اللبس بجمع مذكر سالم ከተናገርኩ ማለት ነው ለዛ ብሎ ከሸፈ ይመናሉ فإن صيغة إلى العشرة وصيغة كسرته تستعمل في فوق العشرة بالغا ما بلغ جمع كسرة ما تكون كاسر جمرو ያለ ቁጥር ያለ መጨረሻ ነው ከጨረስኩትማ محصور ሆኗል من غير حصر إلى ሲعرفው من غير حصر ነው ከተሐሰረ بالغا ما بلغ جمع كسرة ይባል የአደድን ሁሉ ጫፍ ለማይደርስበት ነው ከተሐሰረ جمع كسرة ሆነ بالغا ما بلغ من غير حصر منه فلا تعين فيما استعمل فيه الجمع ففيه اتساع وكثرة استعمال بخلاف التثنية هنا والد مرحبا هنا اتساع من هذا المعنى مرحبا إذ لا تستعمل حقيقة إلا في اثنين فقط بخلاف الجمع فإن صيغة قلت تستعمل في ثلاثة وفي الأربعة وفي خمسة وفي السبعة إلى العشرة وصيغة كثرته تستعمل فيما فوق العشرة بالغا ما بلغ فلا نعين فيما تستعمل فيه الجمع ففيه اتساع وكثرة الاستعمال بخلاف التثنية والحاصل أن في صيغة التثنية نوع حرج أن بلغ أن اسمها مؤخر والحاصل أن في صيغة التثنية نوع حرج ليس في الجمع ذلك وهو حاصل المراد على فردين تولكم فردين دل المثنى هنا وفيه كلفة بينة بخلاف الجمع فإن فيه إرسال المراد من له إرسالة لك ما أنتو إفعالة يقال مصدر ይሄ እኮ ገለጥ ስላለው ችግሩ ነው ይሄ ክታብ ገለጥ አለ ولما كان استعمال التثنية قليلا لم يبالي بالالتفات فيها بخلاف المفرد والجمع أيه مفردنا جمع ላይ መቼም ስላላቸው መለያ ያስፈልጓቸዋል ላይ ተብሎ ምንድነው የምንለው አንቱና አንቱም አይደል እንዴ ኺጣብ ላይ አንቱና አንቱም ሙፍረድ ላይ እስከሆነ አንተ አንቲ ሙሰና ላይ ግን ሁለቱም አንድ ሆኗል አሁን ሙፍረድና ጀምዕ ላይ استعمال ስላላቸው ተለይቶላቸዋል ሙሰና ላይ ግን ስላነሰ استعمالu ለሁለቱም አንድ ሆኗል አልፎ አልፎ ለሚያጋጥመው መደነጋገር ሙባላል አላደረጉም ማለት ደንታ አልሰጡም ማለት ነው ደንታ አልሰጡም አልፎ አልፎ የሚያጋጥም ነገር ነው ولما كان استعمال التثنية قليلا لم يبالى بالالتباس فيهما بخلاف المفرد والجمع فإنه لما كسر استعمالهما بالنسبة إليها كما نكوية كتثنية لم يستحسن الالتباس فيهما كمثنى كوية جمعنا مفرد كسرة لالاتشو الناس لا التباسا متو عمرو التايم بالتالي ملية تدرجة هنا وسوانا وسوى أيضا بين تثنيتهما لكون وضع الضمائر للإيجاز
أيوة للإجازي نو للإجازي تقمتنا عندما يتوقعوا ودع الدماء للإجازة نو ضمائر باينور يسون قد يكون بقى من البر أهم مثلا الله ذا حساب الله إن المسلمين والمسلمات لو جمروا أعد الله لهم مال أهون هي لهم مال الدنيا يعني كل تقول له بيقلقلن ملته نبره أعد الله للمسلمات كويس ملسنو دنيا علامة إيجاز اختصارنا دردرف ستابقوا وستلالو يقدموا እንጂ ተመልሰን ብትናገሩ አሁን እኮ ደግሞሽ ይሆን ነው ያን እጃዝ ጠፋብን ማለት ነው ማሳጠር ነገሩ ማሳጠራው فإنهما مثلا أخسر من زيداني أيه زيداني كمالت هما تلالو وبدمير قطره في التثنية بين شيئين ألا يجعل لكل واحد منهما صيغة على حدة على انفراد تناسب غرض الإجازي مالت هنا وسوى